يعطيكم الصحة يعطيكم الصحة الأولاد ومرحبا بكم من جديد في الترجي تي في. التحق بينا توا سي شادلي بن سليمان. سي شادلي مرحبا بك. بك أكثر سيدي عايشة. سي شادلي بن سليمان اللي تسمى منذ قليل توا مدير عام للقطب الرياضي نتاع الترجي التونسي. كتقدم لنا شنو هي الفونكسيون جديدة يظل داخلة في إطار البروجي 2019. اي نعم، هي توجه جديد اللي ترجي تحب ترسمه ان شاء الله ويتنفذ ويحضر 2019 اللي هو مواكب المئوية متاع الترجي. التوجه هذا يحب يأكد والأساس متاعه وضع الترجي مع المتطلبات الجديدة لما سمي بالاحتراف. خاطر في تونس تعمل الاحتراف وقاعدة تسيير هواية بالكلام، أي بحيث فما تناقض وما ينجم يوصل هالاحتراف هذايا باش يتركز وباش يجيب النتائج المرجوة منه إلا ما يكون الاحتراف في التنظيم متاعه وفي التسيير متاعه وفي الركائز والأسس التنظيمية متاع الجمعية. الترجي كما عادتها سباقة ومبدعة واني فيها رجال اللي يخموا على المستقبل. تحكي على رجال سي شادلي بزيد نعطي سكوب. انا قلنا انت مدير عام للقطب الرياضي، فما زاد سي الدكتور الاسعد سراي المدير التنفيذي للترجي التونسي اصبح المدير العام للقطب الاقتصادي والمالي للترجي الرياضي التونسي. هكا سبقني باش ما نعلمش على زميلي. كي عندي انا المعلومه عاد كيف انت ولان سكوب هذا سي شادلي. اي التوجه هو كونه يلزم الفكرة هي خلق قطبين، قطب رياضي يهتم بكل ما هو فني وتنظيمي في مجال الرياضة وأن كل هالفرق وكل الجمعيات وكل الاختصاصات الموجودون في الترجي وتعرفوهم يعني من كرة القدم حتى الرياضات الفردية. ثم قطب آخر يهتم بكل ما هو اقتصادي. قبل ما نوصلوا سامعني سي شادلي، قبل ما نوصلوا نحكيوا على القطب الاقتصادي خلينا نبقاو في الرياضه وباش نتحدثوا توا. قمنا بحوار مع من افضل المدافعين الموجودين تواجدوا في تاريخ كرة القدم. كان لعب كاس العالم 74، لعب كاس العالم 78 بوخساره من الزوز. كان هو تطور هذا البوست نتاع ديفونسور اللي يصبحوا ديفونسور اتاكون يطلع ماركي قدام. مدرب فاز بالبطوله مع اورلاندو بيراتس في الافريق دو سود، تحصل على لقب بطوله مع سي اس اس، تحصل على الكوب. وتوا هوني مع الترجي باش يحاول يجيب الالقاب ويجيب كاس ربيط الابطال للترجي التونسي. ان شاء الله ذاك شنو نتمناو. حوار خاص مع رود كرول، نتفرجوا. Je rêve bien, j'en sais deux médailles silver pour une or. Oui. Heureusement, ce n'est pas possible, mais bien sûr, c'est la chose que je fais bien. Même, c'est toujours dur de regarder deux finales où vous perdez, et c'est lourd à l'espalde. C'est toujours le jauge très très dur. Mais nous ne réalisons pas avant que c'est un championnat du monde. Et nous réalisons cette chose où nous jouons le premier championnat du monde à Allemagne. Et après, nous connaissons cette chose. Mais bien sûr que c'est, comme tu dis, la satisfaction de cette chose. Tout le monde parlait de cette équipe naranja ou orange 14. Et c'est bien pour nous, mais bien sûr, la médaille d'or, ça reste toujours mal. Je trouve le résultat bien, mais de temps en temps, la façon de nous jouer, par exemple, j'ai dit avant, le deux buts, c'est nous encaissés contre Groenbele. C'était pas bien. Pourquoi cette situation où tu peux organiser les choses
nous ne fait pas bien. Comme ça, je dis, je suis content de le résultat de temps en temps où nous jouons, mais de temps en temps, vous déjà dit avant, pour commencer le premier mi-temps pour Étoile, par exemple, ce n'était pas l'espérance où jouer. C'est besoin d'apprendre les choses où vous besoin de jouer sous la haute pression, le même style de jeu. Vous dites toujours à Tunisie 4-2-3-1, nous disons 4-3-3 avec un point défensif aux deux milieux de terrain offensifs, aux deux défensifs et une offensive. C'est notre façon de parler. Bah, bien sûr, je peux être, j'aime bien cette façon de jeu, comme ça la position de joueur, elle fait bien la position à le terrain de distance entre eux et la distance à le terrain, c'est bien occupé, elle est plus facile de jouer et trouver sous le coéquipier sous le terrain. Je regarde toujours l'occupation de terrain. Et bien sûr, c'est à lui de décider où lui va. C'est un problème un petit peu le mouvement sans ballon. Et c'est important pour le joueur. Aujourd'hui, pourquoi c'est uniquement un joueur à le ballon à le terrain. Ça veut dire l'autre 21 joueurs sans ballon besoin de faire le mouvement. Un joueur peut-être touche, moi je dis, 6 minutes à un match, le ballon, c'est beaucoup. Hein? C'est vous, c'est un joueur à 6 minutes le ballon. So, lui, il a besoin de connaître et apprendre le mouvement sans ballon. C'est très, très, très important pour lui et pour notre équipe. Champions League, c'est toujours vous avez besoin aussi un petit peu de chance. Vous, à ce moment, nous allons jouer la Champions League et la Ligue. Et bien sûr, nous avons le match qui c'est très difficile, la Ligue aussi. So, nous avons besoin de faire les deux à la même temps. Et ça demande beaucoup de choses de mental de le joueur. Et bien sûr, bien préparation de physique aussi. Nous avons besoin de voir un petit peu de chance avec les blessures, pas les blessures. C'est aussi important, bien sûr, carton jaune, pas carton jaune. C'est aussi ce qui compte beaucoup à cette préparation de Coupe d'Afrique, Champions League. حسين ظل رود كرول كي تسمع يحكي هكاك اكتشفته انت شويه معناها كنت في بالك اللاعب العملاق اللي كان سيت immense joueur qui était رود كرول. Ouais, bien sûr, j'en ai entendu parler. Quand on est jeune, on regarde beaucoup tout ce qui est Coupe du Monde et tout. Bon, moi, je suis plus très jeune, mais c'est vrai que non, j'avais entendu parler de son nom et tout. Maintenant, revoir les images, j'avais jamais vu les images, mais de nom, bien sûr. Tu sais qu'il a gagné 3 Champions League avec l'Ajax Amsterdam. Il a été élu en tant que défenseur. Il jouait défenseur. Il a été élu en 1983. Meilleur joueur dans le calcio, championnat d'Italie. C'est pour te dire l'immense joueur qu'il a été. Ouais, non, mais de toute façon, on sait tout ce qui est la formation hollandaise et tout. Tous les joueurs, ils sont pétris de qualité. Et quand ils sortent, c'est sûr qu'après, dès qu'ils deviennent des formateurs, c'est tout de suite, tu sens un peu la touche et tout. Mais en tant que joueur de foot, moi, je connaissais de nom, mais de le voir jouer, non, je l'avais pas vu jouer, mais de nom, oui. Dernièrement, les supporters de l'Ajax Amsterdam, pour leur centenaire, ils l'ont élu meilleur joueur du siècle à l'Ajax Amsterdam. Écoutez, hein, t'imagines un peu c'est bien, c'est que vous voyez, dans les grands clubs et tout, on n'oublie pas le passé et c'est ce qui fait aussi l'avenir d'un club. C'est tous ceux qui ont travaillé en amont, c'est-à-dire il y a des années qui font la renommée du club. C'est aussi à l'Espérance pareil, il y a des joueurs qui étaient là avant, on a malheureusement perdu des hommes aussi à l'Espérance. Et c'est bien que de temps en temps aussi, le club justement se rappelle de ça. Et on l'a vu, voilà, il faut attendre plusieurs années, je ne sais pas, ça fait 30 ans peut-être qu'il a arrêté le football, je ne sais pas, et il a une récompense aujourd'hui. Donc c'est bien, c'est la preuve qu'il a marqué le club. C'est ce qu'on espère encore une fois. سيشاد اللي انت كنت مدرب كبير زاد ونتذكر سيشاد اللي انت كنت اول مدير فني في الجامعه التونسيه لكره قدم
عام 68 كان نعم نعم. انت نتصور تذكر رود كرول، كي تحكينا شويه انت كمدرب، وهذا المدرب جاي من ثقافه جديده، ثقافه يوان كرويف شويه على اللعب الجماعي، وسورتو ثقافه لا بوزيسيون تاع الكره اللي لازم تكون عند الفريق. اللي نتذكره لاهم شيء، وهذا يعني من فكره جيبان ممرن مثل هذا، ومن البلاد اللي جاي منها ومن الجيل اللي جاي منه، هو كونه كرول وأجاكس يعني خلقوا مع كروف واللي كانوا كلهم مدرسة وتوجيه جديد فيما يخص لو فوتبول توتال، وفيما يخص ملك الكورة والتحكم فيها لفرض السلطة متاعهم من بعد على الخصم. وهذيك المدرسة هذيك عندها قيمة كبيرة برشا، ومشيت في عديد من البلدان، وإن شاء الله الترجي تاخذ مع الثمرة هذه شوية. يوان كرويف عمل كتاب داير يتحدث فيه على ذا، يسميه ما فيلوزوفي على الفيلوزوفي دو جو هذيك. توا قاعد نكتشفوا مع رود كرول طريقة اللعب هذيك. هو صحيح، قلت لك أنا طريقة، ما هي سي اون فري فيلوزوفي، سي اون فري كونسيبسيون d'un certain football qui a imprégné le monde en entier pendant toute une décennie. يعني 10 سنين، وأجاكس والفوتبول الهولندي يعني رسم ويعني خلى البصمات نتاعو في العالم اجمع. وتوا اللي خرجوا مك الجيل هذاك منهم كرول هو اللي قاعد يعدي فك الثقافه هذيك جديده، وكطريقه هي جديده اللي نتمناه ان شاء الله الترجي تولي كيما اجاكس. ان شاء الله ان شاء الله ان شاء الله سيدي. تو باش تحدث نرجع شويه نحكيو على الترجي ونحكيو على اولاد الجمعيه، الاولاد اللي كبروا مع الجمعيه، باش نحكيو على لاعب بدا يلعب كاساسي مع الترجي التونسي وهو عمره 19 سنه، عنده تو 3 سنين يلعب مع الفريق، فاز بجميع الالقاب اللي يتمناهم اي لاعب. هذا حارس مرمى اللي طالع تو نصوروه يولي كي شكري، وعلاش لا يزيد يكون اقوى حتى من شكري الواعر. عدينا اون جورني مع معز بن شريفيه ونخليكم تكتشفوها. هو معز بن شريفية حارس الشباك الترجي، وعمره كان 22 سنة، وفي 2011 فاز بالتريبلي. معز حارس موهوب مما خلاه يغزو القلوب، وبالتركيز والانضباط معز أصبح من أكبر الجارديانات. بديت نعمل تيست كيفاش لاعب. مرينا فترات صعيبه سيرتو في التيست الاخراني، خاطر كنا برشا جوارات، معناتها بريسك 300 جوار في الكاتيجوري هذيك باش يتستيو. مالغري اللي تستيت الاولاني جوار قبلوني معناتها، وكنت باش نلعب جوار اللي نجم تقول حاجه نحبها، معناتها كنت مرميد واحد اخترت جارديان. اول فرحه كانت هي معناتها عملت ليكول، معناتها الديبي نتاع الشامبيونات نتاعنا، كنا نلعبوا اول شامبيونات. والفرحه هذيك تزامنت مع تتويجنا معناتها كاس دي ليزانان اللي كانت موجوده وقتها، واللي كان اللي يفوز بالدوره هذيك يمشي لفرنسا. كنا اول فريق معناتها توجنا بهذيك. اول فرحه هذيك، اول فرحه وقتها عنده في دي ليزانان، اول فرحه، اول ميداليه معناتها تدخل معناتها المعز تجي معناتها في الفتره هذيك، معناتها عرفت اللي هذيك بدايه المشوار. انا نتصور وانا صغير معناتها الجارديان الكبير معناتها اللي خلطت عليه هو شكري الواعر، معناتها حارس كبير في الكره التونسيه وكيف كيف معناتها في الكره الافريقيه. ونتصور معناتها خلطت عليه بريود الاخر العامين الاخرانيين نتاعو 2001 و 2002. اول مقابله لي انا ضد الاتحاد الرياضي المونستيري في المنزه،
نفكرها وقتها في فيفري ولا مارس معناتها حاجه كيما هكايا. كانوا 3 مقابلات صعاب برشا. المقابله الاولى الاتحاد المونستيري، والمقابله الثانيه ضد نادي الصفاقسي، والمقابله الثالثه ضد نجم غادي الساحلي في رادس. نتصور معناتها واحد في اول 3 لقاءات معناتها يجيب 7 بوان ويقبل هدف واحد. نتصور معناتها ما فماش ما خير من البدايه هذيك. نتصور معناتها الحاجه الباهيه اللي نفعتني زاده اللي تعديت على حارس اسمه جوجاك تيزي، مش كلاعب كمدرب لي انا. والله نشكر برشا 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 معناتها خاطر فضل ربي معناتها، وجا هو معناتها قدامه معناتها اللي يريني فيه وكل شيء، هو اللي عطاه معناتها الدفع الكبير كبير كبير، وعطاه فيه الثقه وعطاه فيه معناتها الامل الكبير معناتها باش يكون معز معناتها في المستوى هذا. معناتها نفس الثنية. حتى حمزة المرة الأولى حب يمشي يلعب معناتها في الكرة، خوه قالوا لي أنت راهو عندك معناتها قدرة معناتها باش تولي جارديان معناتها معايا، والكل خذا مشى معاه معناتها، مشى معناتها مع خوه، قال له اجا معايا جارديان، مشى معاه جارديان جربته. أول ساعة أول حاجة ديما يصلحني، ساعات نقعد في الدار معناها يصلحني، معناها يجي يتفرج ساعات منهم ماتش ديميسيونال مع زنبي بالسبت يجي من يوم غدوة يتفرج معناها في الطرح معناها ما قلقوش معناها، وصلحني على برشا أخطاء. كيفاش تو الكلوب والاسبيرونس تشجع اولادك ولا تشجع الكلوب؟ نحبهم يعدوا تراحهم، ما نحب الكلوب تربح. ديما يقول له بو، يقول له باش تلعب معناتها كونتر النادي الافريقي جمعيتي، اما نحبك معناتها تكون معناتها انت تلعب على جمعيتك وكل شيء، نحبك تكون باهي معناتها، لازمك تكون معناتها تدافع معناتها على مرولك اللي تلعب عليه. نتصور معناتها جمعيتي اولى من كل شيء، وكيف قلت لك معناتها حتى كان فما حاجه لبرا، مثلا حتى جمعيتي معناتها عطيتني نفس القيمه، نتصور معناتها نقعد في جمعيتي اللي معناتها تنجم تقول معناتها الفضل عليا يا ناس. نبدا مثلا عندنا مثلا نهارين راحه ولا 3 ايام راحه، اول حاجه نخمم فيها المسجد، هذه اول حاجه نخمم فيها، نكلم صحابي نمشي نستاد. وساعات نبدا مثلا عندنا نهار كيف غدوه روبو معناتها ديما نتقابل صحابي، سورتو معناتها نحب الرمي برشا، معناتها نلعب برشا رمي، نتساووا نتقابلوا نلعبوا طرح ولا 2 رمي، واحد معناتها يضيع معناتها يضيع بيه شويه الوقت. اكثر تتويج شقادي في القلب هو معناتها التريبلي اللي حققناه 2011، سورتو شامبيونز ليج. تتصور معناتها حتى كان نتعاودوا معناتها الفيديوهات نتاع المقابله هذيك، تتصور معناتها بعد ما نزفوا الاربيتر كل واحد ماهوش عارف ايش يعمل، يفرح يجري يبكي، معناتها عملنا حتى رياكسيون معناتها اللي بعد المقابله واحد ما صدقهم. نتصور معناتها فرحه كبيره. ظهر لي عنده حجامه سبيسيال، تعب شويه. والله مش برشا، شويه ما هو يقلقني برشا. ديما يحب الحاجه الباهيه ويحب فهمتني الوسع البال وفهمتني، ديما يقلقني يا تجي لازم نلقى كرسي فارغ، كلمني بالتليفون خلي بلاصه اللي جاي. شنو يا اخي بداها بالكابتن ماجد ومن بعد لين وصل جون جاك تيزي وتبارك الله صاحبنا الغول هذاك. يمشي ترينا ووقته مضبوط ونضيف ياسر، ما عندوش اولادي بزوز راهو ما عندهمش الزايد ناقصه. معز كيما في الدنيا كيما في البرو، ظهر لي ما يراتيش وديما رابح. والله هو الثاني على الفاضي. في البرو بالزهر رابح، اما في الدنيا كيما نقولوا بالذراع اما هنا خويا بالزهر راك تشوف كيفاه كوره. لا اربيتر اي الاربيتر زاد معاه شويه هنا. انت هذوما الجروب نتاعي، انت هذا قبل كل شيء، هذا خالي، هذا صاحبي انيس مش ولد مولاي قهوه. هذا صاحبي حلمي، هذا صاحبي جيد، معناتها تنجم تقول كو سوا في الرمي ولا في المسجد معناتها يمشيو مع بعضنا.
هكا معناتها واحد لازم حاجات كيما هكا باش يوسع باله، سورتو معناتها غامي معناتها فما برشا خبز فهمتني. بعد كل ماتش نقعدوا نحكيو فيه شنو هي الحاجه الباهيه، شنو هي الحاجه الخايبه، شنو هي اللي مشى شنو هي ما مشاش. فما دي كونسيني ساعات نمدوهم له وهكا ديما يسمع الباهي ويسمع الخايب معناها. ما نحكيوش برشا على الكوره، نحكيو على الرمية على المصيد على حكاية كيما هكا. كما يعرفوا الناس الكل ترجي ومنتخب وتربصات كثرت شامبيونز ليج ينقص الخرجات تاعو القاعدة تاعو تخرج، اما هذا كل في اطار خدمته مادام هو بروفيسيونيل واحنا اصحابه معناتها واعيين بالحكايه هذه وديما معاه حتى غايبين نخموا فيه ونشجعوا فيه. معز محبوب في الزهره برشا يذكرني بالهال هادي صاحبي هادي بالكدا صحايبي ديما انا وياه فهمتني. معناتها شو نقول لك هادي كان ياسر محبوب في الزهر ومعز كيف زوز شخصيات معناتها هما سي فيصل وزوجته وولده معناتها اللي تنجم تقول معناتها بريسك عائلتي ثانيه بعد دارنا، اللي معناتها بالمناسبه هذه معناتها نشكرهم ونوجه لهم تحيه. معناتها باسم اللاعبين نشكر جماهير الترجي اللي معناتها واقفه معنا كما يلزم، واللي ان شاء الله باش نعاودوا نفرحوهم الساعه ان شاء الله. يعطيكم الصحة الأولاد. هذا كان معز بن شريفية كما عمركم ما شفتوه. حسين quand on voit Mouaz Ben Shrifaya ouvrir ses portes comme ça, toi tu le connais de l'intérieur, nous on le découvre pour certains. Ouais. Je te dis, Mouaz, c'est déjà un gentil garçon, c'est quelqu'un qui travaille bien à l'entraînement. Et voilà, il a saisi sa chance et c'est quelqu'un qui est là tous les jours à l'entraînement, qui est très professionnel aussi. On parlait de Khaled qui était professionnel et Mouaz c'est la même chose. C'est déjà un enfant du club et c'est important, il a la culture club et tout, il a ça dans le sang et voilà, moi je lui souhaite que du bonheur parce qu'il le mérite et puis voilà. Prépare-toi parce que ce genre de reportage, on va les refaire toutes les semaines et à chaque fois on va choisir un joueur. Donc faut te préparer toi aussi. Hein. Avec plaisir, avec plaisir. Merci. Je serai avec plaisir, vous viendrez à la maison, Inch'Allah. Comme ça on pourra découvrir encore plus. Ouais, voilà, pas de problème. سي شادلي كي تشوفوا لاعب كيما معز بن شريفية كيما حسين راقد، ذو الانضباط حاجة مهمة برشا عند اللاعبين، وذوما لاعبين منضبطين معناها كيما يلزم. أساس الرياضة الانضباط هو الخطوة الأولى وأسس العمل الكل، سواء كان في التمارين نتاعهم ولا في المقابلات ولا حتى في الحياة اليومية. اللاعب الناجح هو اللي مطبق القاعدة هذه من البداية إلى آخر الموقف نتاعو والمسيرة نتاعو. سي شادلي باش نرجع لك، أنت كمدرب نعرف اللي رنيت سي حمدي فترة من فترات رئيس النادي سي حمدي المدب، وقالوا لي عنده بي غوش قوي، كي تحكي لنا شوية على سي حمدي. صحيح، حمدي رنيته بعد جيل آخر اللي هو مشوش، مرياح، عبد السلام الله يرحمه، نعوني. وكنت نقول له على خاطر كانت عنده بيغوش وكان إلي غوش، كنت نقول له اللي أنت باش تذكرني في مشوش اللي هو مشوش سبق في 61 وحمدي جاء في 67 يعني، لكن بعد قرايته واني انشغاله بها خاصة هو اللي خلاه، ولا نورمالمون كان يعمل كارير يعني
كيما اني عملها مشوش يعني في الليلي غوش. Avant de te libérer, Houssine, on parlait du projet 2019 et la démarche vers le professionnalisme à 100% en Tunisie. Toi qui as joué en Europe, tu as connu le vrai professionnalisme. Est-ce que tu vois que chez l'Espérance, on commence à évoluer vers ce professionnalisme à l'européenne? Ouais, je pense que l'Espérance, franchement, sincèrement, sur le continent africain, je pense qu'on est sur le toit par rapport à ça. C'est que voilà, le fait d'avoir une chaîne télé, le fait de justement avoir tous ces petits détails. Et bon, au-delà de ça, l'équipe qui est tout le temps en demi-finale, finale de Ligue des Champions, qui est tout le temps là sur la chaîne, sur le continent africain, c'est important. Mais tout ce qui se passe derrière tout ça, comme je t'ai dit, ces trucs-là, c'est-à-dire la télé, le sponsoring, tout le marketing qui se passe derrière, c'est la forme aussi d'un grand club. Et je pense que l'Espérance, justement, est en train d'évoluer dans ce sens-là parce qu'il y a une image qui est l'image de l'Espérance et qui peut... Voilà, moi quand je suis en France, quand tu vas en France à Paris, tu as des gens dans les cafés, ils regardent les matchs de l'Espérance. Donc c'est pas seulement en Tunisie, c'est un peu partout. D'ailleurs, je ne sais pas si tu as vu le classement, l'Espérance est le numéro 1 en Afrique, classé 81e, devant l'Ahli, devant CSC, c'est le deuxième. Bah écoute, je te l'ai dit sans l'avoir vu parce que voilà, les résultats ils sont là et tout. Mais c'est tout ce que je souhaite à mon club qui est l'Espérance. Et justement, c'est un grand nom par rapport à l'équipe, par rapport au nom et par rapport à tout ça. Mais voilà, je sais qu'il y a des gens qui travaillent, que ce soit le président ou même tous les bénévoles, tous les gens qui sont là, qui travaillent tous les jours pour le club et tout, justement pour le faire avancer. Et c'est pour ça que je te dis que, ok, les joueurs, on est important et tout, mais tout ce qui se passe derrière les joueurs et tout, c'est encore plus important parce que le joueur, il va rester peut-être 10 ans au club, au mieux, mais tu as des gens qui sont là depuis 30 ans, 40 ans. Quand tu vas à l'administration, c'est des gens qui travaillent depuis des années et des années, qui font justement grandir ce club-là et qui seront là avant nous et qui étaient là avant nous et qui seront là après nous. Et c'est ces gens-là qui vont faire avancer le club. Et toi, je te remercie d'avoir été là ce soir avec nous. Je sais que voilà, tu as des engagements, il faut qu'on te libère. Ouais, j'ai mes enfants surtout. Oui. Donc encore une fois, merci Houssine d'avoir été ici. يعطيك الصحة حسين، يعطيكم الصحة جماهير اللي حاضرين معنا. احنا باش نخرجوا توا الاشهار ثم نعاود نرجعوا البلاتو.